السلام عليڪم دا. وعليڪم السلام سائين، وعليڪم السلام، ڇا حال آ بابا؟ خير خوش. ها بابا دعائون الحمدلله سڀ خير. سائين مکڻ شاهه جي باڏي خبر؟ نه سائين، اسان کي ڪا خبر نه آهي. اسان کي ڀلو ماڻهو ٿي بابا. بلڪل هوندو سائين، هاڻي اسان نه ڏٺو، اسان پاڻ نوان آيا آهيون بابا هتي، اسان کي ڪا خبر نه آهي سائين مکڻ شاهه جو اسان ڪهڙو ڪوڙ. السلام عليڪم. وعليڪم السلام، وعليڪم السلام مولوي صاحب، خوش آهيو بابا؟ ٻيو خير؟ اوهان هتي مکڻ شاهه آيو، وڏي نالي وارو پهتل ماڻهو. يار هي تون ٻيو آيو آهين يار مکڻ شاهه، مان نه ڏٺو آهي بابا، مان هتي ڳوٺ ۾ نئون آيو آهيان، چريا سمجهين ڇو نٿو، مان هتي تقريب هفتو کن ٿيو آهي آيو آهيان، مان نه ڏٺو آهي سائين مکڻ شاهه کي، ڇا آهي بابا اهو بزرگ آهي، پير آهي، اهڙو ڪو وڏو ڪو پهتل فقير آهي، ڇا آهي بابا؟ السلام عليڪم. وعليڪم السلام ادا، هي وري ڪير آهي؟ سائين هتي مکڻ شاهه آيو آهي هتي. اڙي بابا مکڻ شاهه مان جو اوطاق ٿوري آهي جو هتي اچي، مان ڪهڙو مکڻ شاهه سائين آهي، ڪير هو؟ سائين پوتل ڪم ٿو ڪري ماڻهن جا، وڏا پوتل، اسان منهنجو به هڪڙو ڪم ٿي ويو آهي، هاڻي مان ٻيو ٿو ڪرايان ٻيو ڪم وٺڻ. ها اصلي ايڏو پوتل آهي ڇا ڀلا؟ ها بابا وڏو پوتل آهي. هائو بابا ڪم ڪري ٿو معنيٰ. وڏا ڪم ڪري ٿو. نالي وارو. يار پاڻ اسان جو هاڻ ڳالهه ٻڌو نه، منهنجو به هڪڙو ننڍڙو ڪم آهي يار، پوء سائين سان ماکي به ملڻو آهي نه. بس اهو سائين اسان جو تڳ هتي پڳا آهيون نه، هتي اسان جي ڳوٺ ۾ پڳو آهي سائين. ڪاٿي ڀلا هي رستو آهي ڇا هن جو اچڻ جو؟ متان اچي هتي سائين پاڻ. اڇا. ها. بابا هاڻي اسان کي ڳالهه ٻڌ چاچا. سائين اچي ويو، سائين، سائين اچي ويو، سائين. اڳ ۾ ٿي بابا. صحيح آ، اچو ته سائين. ٻيو خير خوش آ بابا، طبيعت صحيح آ، صفا خوش. بابا اسان جو ٿورو پارت ڪريس نه. ابا سائين کي نذرانو ته ڏيون، ويٺو آ، پڇا ته ڪيوس اڳ ۾. نه پڇوس، بلڪل پڇوس، منهنجي پارت آ بابا اسان. بابا خير آ پٽ؟ خير بابا، امن لڳو پيو آ سائين. ڪيئن اچڻ ٿيو آ تنهنجو بابا؟ سائين بابا اڳي توهان مون کي دعا ڪئي ته مان هوٽل کوليو آ پنهنجو. ها ها. سائين بابا. هوٽل هلي ٿو؟ ها بابا. رڄ ڪي هلي ٿو؟ باقاعده هلي ٿو. پري هوٽل تي ڪوئي نٿو وڃي؟ نه نه بابا. ها سائين هي نذرانو. ها بابا. سائين بابا هي توهان جو نذرانو بابا. ها بابا. دعا ڪري. بابا هي سڀ جو ڪم ٿي ويو آ معنيٰ. بابا هي تنهنجو مان کي نئون لڳي ٿو ماڻهو. ها سائين نوان آيا آهيون اسان سائين. ها سائين. پر ان جي حق ۾ اهڙو دعا گهري جيڪو ٿئي نه ڪم. هاڻي تون مان کي پئسا ڏي ته مان توکي ڊبل ڪري ڏيان. اڇا. هل سائين بس. معنيٰ اهو ائين ڪيئن ٿيندو سائين، پئسا ڊبل ڪيئن ٿيندا سائين، ٿورو سمجهايو. بابا هاڻي تنهنجي ان کيسي ۾ 40,000 پيا آهن. 40,000 جو توکي ڪنهن ڳالهه ڪيو سائين؟ بس. بابا 40 ڪچو آ. نه سائين ڪچو آهي. بابا توهان کي خبر پئجي ويو سائين، بلڪل. هاڻي سائين بس هاڻي ڳالهه ٻڌو سائين، مانکي پئسا ڊبل ڪري ڏيو. مانکي ڏي. پوء ڏسو نه سائين اسان کي ڊبل ڪري ڏيو نه، مان وڏو ڇيلو هو سائين، اسان تقريبن جيڪو. اکيون ٻوٽ بابا، مان توکي پڙهائي ڪندم. ها سائين اکيون ٻوٽيون سي بابا، بلڪل اسان. معنيٰ پئسا ڊبل ته ٿي ويندا نه سائين. شو شو ٿي ويو سائين. ڳڻ بابا. واه سائين واه واه. ڳڻ بابا. مان هتي بيٺو آهيان سائين، ٿورو ڳڻڻ ته ڏيو نه. اسان به ته ڏسون نه. 1 10 20. واه واه سائين واه سائين 80,000 سائين واه سائين واه سائين هت 80,000 ٿي ويو بابا، هڪ قسم آ خدا جو سائين واه، توهان کي 5000 پنهنجي نذرانو ڏيان ٿو سائين. مان توهان کي ڏنو سائين. ٻڌ، تنهنجي الماڙي جي کٻي خاني ۾ 7 لک رپيا پيا آهن. او سائين خدا جو قسم آ منهنجي زمين جا پئسا سائين، ها توکي سڄو خبر ڪيئن ٿو پئي سائين، مانکي سمجهاء سائين، توهان کي جن هوندو نه سائين. سائين پوتل سائين آ، پوتل آ، سائين آ. پوتل سائين هاڻي خدا کي مڃو سائين، هاڻي سائين هاڻي کڻي آ، کڻي آ، کڻي آ. ان 7 لک کي اسان ائين سمجهه 14 لک ڪري ڏيو نه. 20 ڪنداسين، 20 کڻي آ. 20 ڏيو نه سائين، مان ائين سمجهه پنهنجو هتي پلاٽ وٺان، گاڏي وٺان، ائين سمجهه بنگلو هجي منهنجو. اڄ سيد مونڊ ۾ ٿي. مونڊ ۾ ٿي بابا. اڄ سيد مونڊ ۾ ٿي، جلدي موٽ. بابا هاڻي ڳالهه ٻڌو سائين کي اتو پري نه ڪجو بابا، مان هيئن ويم بس هيئن پئسا کڻي ٿو اچان نه سائين. جلدي آ، جلدي آ، سيد مونڊ ۾ ٿي هتي ڀلا مان ايترا پئسا ڏيئي ڪري پنهنجو گاڏي هوندو، بنگلو هوندو، ٻيو ڇا کپي بابا. سيد مونڊ ۾ ٿي اڄ، سيد مونڊ ۾ ٿي. ها ٺيڪ. الله. مرشد پهچي ويو سائين. پهچي ويو بابا. ها سائين پهچي ويو بابا. هاڻي توهان کي هي سڄو منهنجو نذرانو به ناهي سائين، هي سمجهه پئسو آ اسان جو، معنيٰ 7 لک مان پنهنجي پلاٽ جي لاء رکيو هوم ته معنيٰ هتي مان کي ڳوٺ ۾ هڪڙو پلاٽڙو وٺڻو آ، ته مان کي هاڻي توهان 14 لک جو ڪري ڏيندو نه سائين، ته پلاٽ سان گڏو گڏ مان پنهنجي جاء به ٺهرائي ڇڏيندم سائين. 20 لک ڪريندم، 20 لک. اکيون ٻوٽ بابا. اکيون ٻوٽيان سائين. ها بابا اکيون ٻوٽ. الله کي به ڇا گناهه بابا، ههڙا مرشد قسم آ خدا جو، اسان مان پنهنجن پوين کي به چوندم ته بابا توهان هن جا مريد ٿينجو. سائين اکيون کوليان بابا. آهي نه بابا، اهو ته ناهي نه، هيڏ تڪ سائين بابا. واهه جو ڪم ٿي ويو، الله جو قسم آهي بابا، هاڻي منهنجا جيڪي پويان ننڍا ٿيندا نه انهن کي به ائين چوندم ته سائين. مکڻ شاهه جا مريد ٿيو بابا. سائين اکيون کوليان بابا هاڻي؟ واهه واهه. اڃا نه کوليان سائين؟ معنيٰ ائين سمجهه ٿورا ٿيا هوندا نه، ڊبل نه ٿيا هوندا نه ايترا. پڙهائي تي پڙهائي تي هلي. نه ڳالهائيندو ڪر وچ ۾. نه سائين چپ بابا، اسان چپ ڪيو. سڙي خاڪ ٿي ويندين. بس سائين چپ ڪيوسين بابا، اسان چپ. جيڪو غريب جو. سڀ ڀلو ٿيندو، ڀلو ٿيندو. اکيون کول بابا. کلي ويون سائين. بابا هاڻي ڳالهه ٻڌ. ها سائين بلڪل. هي تنهنجا پئسا آهن. رستي ۾ ڪاٿي نه کولجانء. رستي ۾ نه کوليان سائين. ڪيري ٿي ويندئي. سائين گهر رکانس ٿو وڃي پيٽي ۾ لڪائي معنيٰ اڌ ڪلاڪ کان پوء اڌ ڪلاڪ کان پوء ڪمري ۾ اڪيلو ڪنهن سان ذڪر نه ڪجانء. بابا. هائو سائين. تنهنجو نذرانو اسان کي ملي ويو آهي. سائين نه مان ته ڪجهه ته کڻي ايندم نه سائين ايترا پئسا مليا آهن سائين. ملي ويو ملي ويو تون وڃ بس. بابا منهنجي دل خوش چيو ته مان ائين چوان ٿو سائين کي ڇيلو وٺي ڏيندم نه بابا پئسا ٿيندا ته. ڇيلو وٺي ڏيندين ڇيلو وٺي ڏيندين. سائين هاڻي توهان اڌ ڪلاڪ ڪلاڪ کان پوء مان کي ملندؤ نه ڪاٿي. اسان 3 ڏينهن هتي آهيون بابا. سائين مان ته گنج ٿي ويو خدا جو قسم. ته ڊبل ٿي ويندا بابا لڪائي رکوس پئسن کي. بابا هاڻي اسان کي ڪاٿي لڪايانس. ها. هاڻي پئسا ٿي ويندا ته ڊبل. بابا هاڻي ائين سمجهه ته وڏي پئسن جو مسئلو آهي، هتي ويهي رهان ائين نه ته ڪو اچي وري بس هتي پئسو منهنجو کڻي وڃي. اڌ ڪلاڪ ڪهڙو وڏو آهي، اڌ ڪلاڪ انتظار ڪرڻو آهي نه بابا. هتي بيٺا آهيون نه بابا هاڻي. اڌ ڪلاڪ کان پوء منهنجا ائين سمجهه ته هي پلاٽ به وٺندم بابا پنهنجو، بس ائين گاڏي به وٺندم، بنگلو به وٺندم. وري اهي ئي پئسا سائين ڏي کڻي ويندم نه بابا، وري ٻيا ڊبل ڪري ڏي مانکي بابا. ڏسون سا کولي ڪري. هاڻي اسان جو الائي ٻڌو آهي بابا، خدا جو قسم آهي غريبي اسان جو معنيٰ ائين سمجهه پري ڀڄي ويو. هي خدا جو ڪم مار پيد هي ڇا آهي يار پيسا ڪاڏي آهي هن ٽوپي ۾ ته نه هوندا هي ٽوپي به خالي اڙي هي خدا جي ڪا مار پيسي ملا جي ٽوپي آهي يار جيڪو هتي نه ويٺو ملا هي ان ملا جي ٽوپي آهي سيد ماکي هيڏي ڪاڏي ڏنو آهي ڀائي غلطي ۾ ٿي ويو آهي ڇا ڀلا منهنجا پيسا ڪاڏي آهي باقي اڙي خدا جي ڪا مار پيس هي ته اسان کي سيد ٺڳي ويو بابا هي پيسا ڊبل بابا هي ڪيئن معنيٰ هي جيڪو آهي ٽوپي نڪتو آهي خدا جي ڪا مار پيس مان هي سيد کي ڪاٿي ڇڏيان متان نڪري وڃي بابا خدا جي مار پيس سائين مکڻ شاهه او بابا هي ڪاڏي ويا يار هتي ته ڪاري وارا ڪک لڳا پيا آهن سمجهه ۾ ئي ڳالهه نٿو اچي هن سائين مکڻ شاهه آ نه ڪوئي هت ڀلا الائي هي اتي کوليو آ ڇو ٽوپي نڪتو آهي سالن جي ڪا ٽوپي ۾ ڌپ آ خدا جي ڪا مار پيس هت ملان جي ٽوپي آ يار هڪ ڌوئيندو ئي نه هيو خدا جي ڪا مار پيس هي هت بيهوش نه ٿي وڃان يار منهنجا پيسا هليا ويا سڄي محنت يار رٽائرمينٽ جا پيسا خدا جي ڪا مار پيس ماکي جنهن ڏينهن کولي جي ڪو پيسو هوندو هي کوليو آ ته بابا هي ملان جي ٽوپي نڪتو آ هي خدا جي ڪا مار پيس ڪهڙي ملان جي ٽوپي ڏنو آ ماکي هڪ ڌپ هيس اهڙو ملان خدا جي ڪا مار سڀ ٻڌل هوندا نه بابا.